آکھ۔ خیر ہے۔ ٹھیک آ۔ توں آ دے۔ میں ٹھیک ہی، میں ٹھیک ہاں، الحمدللہ، خیر صلا خیر ہے، ٹھیک ہی، تکڑا ہی۔ خوش ودی؟ میں ٹھیک ہاں، الحمدللہ۔ اللہ بھلا کری، وسدا رہے۔ او رشتہ تاں ݙٹھے سے آیا۔ ابا آکھی پیا اڄ میݙی بھرا کوں پرناؤ۔ اچھا۔ پرناؤں جو سہی، ہک پیسے کائنی۔ ݙوجھا والا کم دا سروں توں نہ ہاشی مائل کر دھوݙی۔ کتری، کتری، ہاں۔ او کتری ڈھیر ہی گزران کریندا نہیں، میں رشتے تے لڳدے ہوندن ڈھیر سارے پیسے۔ او ہی کائنی۔ غریب ہوں، ابا ڄاݨدی جو کمزور تھیا ودے، بیمار مریض تھیا ودے۔ لیکن تیݙی شادی کرݨی ہے، اماں ڈھیر ڄاݨے دا میکوں آہدی کھڑی، بھرا چھوٹے کوں ہݨ پرناؤ۔ پرناؤ جو سہی، ساݙے کولوں لڳدے وٹا۔ وٹے تاں وٹا، ایہو کرݨے کوئی، تیݙے کولوں کوئی بندوبست تھیندے تاں کر۔ وٹ بڑو جن۔ اے کر کو ہل ماری می۔ وٹے چا ونڄن۔ وے او وٹا نا، وٹا اونکوں آہدن، وٹا ولا آہدن سٹا۔ وٹے سٹے دا مقصد ہے، او انہیں کولوں ٻالڑی گھنسوں، اساں ݙیسوں، او ٻا وٹا سٹا نا، جیڑھا اٹھ انچ توں رقبے اچ ہل ماری پئی، او وٹے تے نہیں گھندے۔ ہاں۔ اے ٻا وٹا، اے ٻا وٹے دی ڳالھ کر۔ ٻال تے کائنی۔ ٻال اے کائنی۔ وٹے ایکڑ بھریا لاتے۔ ادا نا، اے ٻے نا، اے ہلے والے وٹے نہیں، اے جیڑھی اے ٻے وݙیاں بھیݨاں والے سن۔ ہاں۔ اے نا، وٹا ساکوں ݙیوݨے آ، اساں جو انہاں کولوں گھندے پیوں۔ انہیں جمالو ہوݨی دی ٻالڑی ٻیٹھی تھئی ہے۔ اچھا۔ پڑھی لکھی ہے، شعور نال ہے۔ انہیں آکھیا، ہاں، ساکوں وٹا ݙیو۔ اچھا۔ تہاݙے بھرا کوں ٻیلی ݙیندوں۔ او ݙیندے جن، او ڳالھ، او مسئلہ وٹے والا ہے۔ ساݙے کولوں وٹا کائنی، تیݙی کوئی تاڑ اے، توں آ وانڈھا تراݨی، تیݙے وٹا کیویں ذمہ لو، توں وٹا آہدی میں آٹھی آلا ݙیساں، آٹھی آلا تاں نہیں ݙیوݨا۔ ٻیا کائنی، او ݙیوݨ والا، ولا گھنن تے وٹا ہے۔ ہاں، ہاں، ایں تھی سڳدے، ایں نہ کائنا کائنا کرسن، کرسن۔ اچھا، ساریاں ڳالھیں ٹھیک ہن، پر ناوݨ دے بارے کریندے پیوں۔ وٹا ہی کرینوں، ہک رات ݙیون، ٻی رات گھن ونڄن۔ نہ، وے تاں ایں نہیں ہوندا، اللہ دا بندہ۔ وٹا ہک گھن ونڄن، ہک ݙے ونڄن۔ اچھا، پر نہیں جی، کہیں پچھے رکھو جی، ہک رات گھن آون۔ میں ایویں کروں جو جیڑھی رات تیݙی تھو موکل تھیندی پئی، او رات ݙیون تے ولا پر سیجھ آلی رات ولا کیتی ونڄن۔ نہ، ولدے ݙینہہ گھن ونڄن۔ پہاڑی ماں کے کڈھݨ چاہندی میں، اللہ دا بندہ، توں ایں نہ کر، توں کم از کم توں گزران ہی کیوں نہیں میں کردا۔ اچھا، ہݨ ساریاں ڳالھیں، چھوٹا ووٹ آندا پئے، ہݨ چھوٹے ووٹ آندے پئے۔ میکوں سمجھ نہیں آندی پئی، شناختی کارڈ ہی تیرا بݨوائے سے، اوہی رکھی رہندی، ہر ویلے جیب وچ ڈھے پوسی۔ ٹھیک ہے۔ نقل رکھی کر۔ ہے پیا۔ ایویں کروں جو بھلی ہݨ کوئی ووٹ دے بارے توں کئے کوں ووٹ ݙیندا پئیں، اساں تے جے کوں سوچی ٻیٹھوں، توں کئے کوں ووٹ ݙیندا پئیں؟ میں عمران خان کوں، عمران خان۔ کیا خوبی کیا ہے اوندی؟ چنڳا لیڈر ہے، ہلویندے انہاں کوں مندے، ڈیزل کوں، پالشی کوں سامݨے مندے کردے۔ او ہک شہباز شریف ہے، جیکوں پالشی پیا سݙدی، شہباز شریف ہے، او با مولانا صاحب ہے، او توں ہی ڈیزل سݙݨ پوی سرو۔ وہ ݙے میں آدھے۔ ہاں، اے ڳالھ صحیح ہے۔ اچھا، اللہ پاک مہربانی کریسی، ایویں کریں جو توں اگر عمران خان کوں ݙیندی تاں پچھے ساݙی صلاح وی ہے جو بھلی عمران خان کوں سارے ووٹ ݙیسوں۔ اچھا، ہݨ اے وچلا جو مسئلہ تھیا کھڑے 25، 27 تاریخ کوں، اے عدم اعتماد دا جیڑھا مسئلہ کریندے پئن، پیدا کریندے پئن، تیݙی کیا امید ہے، عمران خان جیت ویسی یا اوندے توں کوئی مسئلہ خراب تھی ویسی؟ انشاءاللہ جیت ویسی۔ میں ووٹ ݙیساں، جلے میں ݙینداں، توں ݙیسیں۔ ہاں، ہاں، اے ڳالھ ہے۔ توں ݙیسیں، ٻئے ݙیسن۔ اے ڳالھ ٹھیک ہے، اے ڳالھ ٹھیک ہے۔ جیت ویسی۔ ایندا مقصد ہے؟ ڈیزل ہار ویسی۔ ایندا مقصد عمران خان ٹھیک ہے۔ بہترین ہے۔ اللہ چنڳائی کرے، ساریاں تیریاں ڳالھیں ادا سچیاں ہن۔ میں وی ایویں چاہنداں کہیں طرح میں ساݙے ملک دی چنڳی بھاگ دوڑ کریندا پیا، عمران خان ہووے پیا۔ چنڳا ہے۔ اے ٻئے سارے ٹبری دے چور ہن۔ چور ہن۔ اللہ پاک مہربانی کریسی۔ پچھے ڳالھ اوہی تیݙی تھیندی پئی، تیݙے بارے کجھ سوچوں سہی۔ وٹا ہک ݙینہہ ݙیون، ٻئے ݙینہہ رلا ونڄن، وٹا، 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 وٹا۔ او وٹا سٹا ٻیا ہوندی، وٹا ٻیا ہوندے۔ وٹا سٹا دا مقصد ہے او ہک ݙیہاڑ اپݨے کولوں جھلن، ٻی ݙیہاڑ میکوں ݙیون۔ اچھا۔ وٹیندے رہن، وٹا۔ ہاں، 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 اچھا، او اتھاں تیݙی کلی آلے پئی۔ ہاں، وٹا سٹا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ الحمدللہ، الحمدللہ۔ ٹھیک ہے، اللہ کریم، میں سوچیندوں پچھے تیرے کوں۔ توں ولا میں پیسے ݙیساں، 15 روپے۔ 15 روپے نال رشتہ؟ ہاں۔ اوئے پیپسی دی بوتل۔